السلام علیکم، منی شرپداریں برات و بانکیں گہاراں، شمارا وش اتک کناں مئے یوٹیوب چینل سید لبزانکی کاروان ءِ تہا۔ مروچیگی ویڈیو ءِ تہا ما شمارا سرپد کناں و یوٹیوب ءِ بابت ءَ۔ بازیں مردم گوشی کہ یوٹیوب زر بارے دنتے یا نہ دنتے۔ بازیں مردم اے بھی گوشیتے کہ ما کار بکنیں، کار مئے مپتا ضائع مہ بینتے۔ و بازیں مردم وتی محنت ءَ کننتے و بچا یلس دینتے۔ اے درستیں گپانا ما شمارا گوشاں و یوٹیوب ءِ توکا چے پیم کار کنگی اے، یوٹیوب کجا چے بندات کنگی اے، اے درستینانا شمارا ہمے ویڈیو توکا ما گوشاں۔ و اگاں ویڈیو مزن بیت گڑا دگہ ویڈیو بھی بنینا باندا ما شمارا سرپد کناں۔ و روچے یک ویڈیو یوٹیوب ءِ بابت ءَ ما شمارا سرپدی دیاں۔ و ویڈیو اسٹارٹ کنگا چہ پیسرا ما شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ہمے چینل انگا تک سبسکرائب نہ کتا، آ سبسکرائب بکنتے و گھنٹی ءِ نشان ءِ سرا کلک بکنتے، پرچا کہ مئے نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما اسٹارٹ کناں وتی ویڈیو ءَ۔ یوٹیوب ءِ توکا کار کنگا چہ پیسرا مئے کرا گوگل ءِ اکاؤنٹ بئیگ لازمی اے۔ گوگل ءِ اکاؤنٹ و لازمی ہبرے کہ ہر کسی ءِ موبائل ءَ بیتے، بلے گوگل ءِ اکاؤنٹ ءِ پاسورڈ، ای میل اے شمارا یاد بہ بیاں، پرچا کہ دیمترا شمارا اے کار دینتے۔ گوگل ءِ اکاؤنٹ و شما سرپد ءَ چے پیم بنیتے۔ اگاں شما سرپد نہ ئے، بیائے ما ہمے ویڈیو توکا گوگل ءِ اکاؤنٹ ءِ بنینگا شمارا سر و سوج کناں۔ گوگل ءِ اکاؤنٹ ءِ بنینگ ءِ واسطہ سجنا چہ پیسرا شما بروئے وتی سیٹنگ ءِ توکا۔ سیٹنگ ءِ توکا روگا چہ رند ادا لکھتا کہ کولڈ اینڈ اکاؤنٹس۔ کولڈ اینڈ اکاؤنٹس ءِ سرا کلک کنتا۔ کلک کنگا چہ رند ادا شمئے کرا یک آپشنے کئیت اکاؤنٹس۔ اکاؤنٹ ءِ سرا کلک کنتا۔ اکاؤنٹ ءِ سرا کلک کنگا چہ رند نی شمارا جست کنتے کہ فیس بک ءِ یا گوگل ءِ یا میسنجر ءِ یا سیمسنگ ءِ، ہر چیزے اکاؤنٹ شمارا ادا چہ بنینگی، ہمائی ءِ سرا کلک بکنے، یا تو ادا جالا لکھتا ایڈ اکاؤنٹ۔ ایڈ اکاؤنٹ ءِ سرا کلک کنتا، یک نوکیں اکاؤنٹ شما بنینت کنتا۔ اگاں شمئے کرا ساری ءَ چہ اکاؤنٹ ہستے، گڑا ادا چہ شما کلک کت کنتا۔ ما ایڈ اکاؤنٹ ءِ سرا کلک کناں، پرچا کہ شمارا سرپد کنگی کہ اکاؤنٹ چے پیم بنینگی۔ گڑا ایڈ اکاؤنٹ ءِ سرا ما کلک کناں۔ ایڈ اکاؤنٹ ءِ سرا کلک کنگا چہ رند اے سجے چیزاں شمارا گوشگئی کہ چے چیزے اکاؤنٹ بنینگی شمارا۔ انچو کہ مارا گوگل ءِ اکاؤنٹ بنینگی، یعنی کہ جی میل ءِ اکاؤنٹ بنینگی، گڑا ما گوگل ءِ سرا کلک کناں۔ گوگل ءِ سرا کلک کنگا چہ رند اے کمو سرچنگ کنتے، سرچنگ کنگا چہ رند شمئے کرا اگاں موبائل ءَ پاسورڈے لگتا، ہما پاسورڈ ءَ لوٹیتے۔ انچو کہ منی کرا پاسورڈے لگتا، ما پاسورڈ ءَ وتی جناں۔ پاسورڈ ءَ جنگا چہ رند او اے شمئے کرا پچ بیتے۔ اے پچ بیت، نی ادا چہ شمارا گوشگئی کہ اگاں شمئے کرا ای میل یستے، اے I D یستے، گڑا ادا وتی ای میل ءَ بجنتا۔ اگاں شما نوکیں I D جوڑ کنگ لوٹتا، گڑا ادا کریئیٹ اکاؤنٹ ءِ سرا کلک بکنے۔ انچو کہ ما نوکیں I D جوڑ کنیں، گڑا ما کریئیٹ اکاؤنٹ ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند ادا شمارا جست کنتی کہ for myself, to manage my business۔ شما بکنتی for my self. For my self ہی کنتا او اشی کمو سرچنگ کنتے۔ سرچنگ کنگا چہ رند شمارا جست کنتے کہ فرسٹ نیم، لاسٹ نیم۔ فرسٹ نام ءَ بجنتا او لاسٹ نام ءَ بجنتا۔ انچو کہ ما وتی نام ءِ سرا یک چیئے گوگل اکاؤنٹ بنینا، ما لکھاں ادا صابر، جالا لاسٹ نیم ءِ سرا لکھاں ما رحیم۔ ادا ما لکھت صابر و جالا لکھتو رحیم۔ انچو کہ گندگا کہ اے دوئیں ما فل کتے۔ ادا چہ ما کنانی نیکسٹ۔ نیکسٹ کنگا چہ رند اے کمو سرچنگ کنتے۔ سرچنگا چہ رند مئے کرا جست کنتے کہ صابر رحیم کجام سالا، کجام روچا و کجام مایا پیداک بیتا۔ ما وتی ادا شما لازمی نہیں کہ شمارا یاد بھی نہیں، شما ہرچی دات کنیتا وتی روچا و ماہا و سالا۔ ما ادا لکھاں، ادا ماہ ءِ سرا کلک کناں، انچو لکھتا منتھ، منتھ ءِ سرا کلک کناں، کلک کنگا چہ رند ادا چہ سجے 12 ماہاں نام یتکا۔ جنوری، فروری، مارچ، اپریل، مئی، جون، جولائی، اگست، سپتمبر، اکتوبر، اے جالترا روے نومبر، دسمبر۔ ما ادا چہ اپریل ہی کناں۔ اپریل کنگا چہ رند ادا چہ روچے جست کنگے، ڈے لکھتا، ادا چہ شما وتی روچا سلیکٹ کت کنے۔ تا ما انچو لکھا 5 تاریخ۔ 5 تاریخ ما لکھتے، ادا چہ ایئر یعنی کہ سال، کجام سالا؟ ما ادا لکھا 1996۔ اے لکھگا چہ رند ادا لکھتا کہ گینڈر۔ ادا چہ شما کلک کنتا، کلک کنگا چہ رند شمارا جست کنتے کہ صابر، ادا چہ شما وتی یعنی کہ جنینے بیتے کہ آئی فیمیل بیتے، مردینے بیتے، آئی میل بیتے۔ ما میل ءِ سرا کلک کناں، چیا کہ مردینی I D جوڑ کنگے آں۔ گڑا ادا ما نیکسٹ ہی کناں۔ نیکسٹ کنگا چہ رند کمو سرچنگ کنتے، سرچنگا چہ رند اے مارا جست کنتے کہ شمارا کجام ای میل وتی دوست بئیگئے۔ انچو کہ ادا لکھتا صابر رحیم 71@gmail.com، ایشی چہ جالا اے دوئینا۔ او بلے مارا ہمے صابر رحیم 71@gmail.com ایشی دوست بئیگئے۔ ما ہمشی سرا کلک کناں۔ او ادا چہ نیکسٹ ہی کناں۔ نی شما یاد بکنے تا کہ ادا کلک کنگا چہ رند شمارا اے ای میل وتی یاد کنگی، شمے ای میل ہمشی بنیت، انچو کہ sabirrahim71@gmail.com، اے شمے جی میل اے۔ او ادا چہ نیکسٹ کنگی، نیکسٹ کنگا چہ رند شمے کرا پاسورڈ ءَ لوٹیت، یعنی کہ شما نوکیں پاسورڈے وتی جت بکنے تا۔ یک ہبری ءِ ہیالداری بکنے تا، شما نوکیں پاسورڈ جنگا تا، شروع ءِ لفظ ءَ مزنے بکنے، انچو کہ ما شمارا گوشاں، شروع ءِ لفظ مزنیں اسپیلنگ ءَ بیت، نی جال ءِ لفظانا شما بلے کسانیں اسپیلنگ ءَ بکنے، آئی ءَ چہ رند شما یک نمبرے بھی اور بکنے تا آخرا۔ ایشی ءَ چہ شمے پاسورڈ گڑا جلدی لگینگ بیت۔ اگاں نہ شما شروع ءِ لفظانا کسان کنے تا و نمبرو بھی اور نہ کنے تا، گڑا شمے پاسورڈ نہ لگیت۔ انچو کہ ما ادا پاسورڈے وتی لگیناں، پاسورڈے لگیناں ہو شمارا گوشاں گو۔ پاسورڈ ما اشے لگینتوں، ما نمبرے بھی اور کتوں، نی ما ادا چہ کنانی نیکسٹ۔ نیکسٹ کنگا چہ رند شما گندگا کہ مئے کرا پاسورڈ نہ لگت۔ نہ لگت چیا کہ ما یک نمبرے رند، شمارا نمبرے رند یک نشانے بھی جنگی، انچو کہ کوئی سا بھی نشانے شما جت کنے تا۔ ما انچو کہ وتی واپا پاسورڈ لکھاں، پاسورڈ لکھگا چہ رند ما یک نشانے بھی دیاں، نشان دئیگا چہ رند نی ما ادا چہ کلکی کناں نیکسٹ سرا۔ نیکسٹ سرا کلک انچو کنیگی، کم و سرچنگ کنتے، اے مئے کرا گوگل I D بنت گوں۔ ادا چہ شمارا جست کنگے کہ شما اسکپ کنیگی یا لکھتا کہ یس I am in. ما ہمشی سرا کلک کنیں کہ یس I am in, یعنی کہ اے I D مننگے۔ او اشی ءَ چہ رند ادا چہ گندگئے کہ اے صابر رحیم ءِ I D جوڑ بیتا او نیکسٹ آپشن مئے کرا اتکا، نیکسٹ سرا ما کلک کنانی۔ کلک کنگا چہ رند اے سجے اینانا شمارا ڈیٹیل ءَ گوشگئے کہ گوگل ءِ توکا چے چے بیتے، ایشانا وانتا شر یا نہ وانتا شر، آخرا کایتا ادا ایگری لکھتا، I agree. I agree ءِ سرا کلک کنتا، مئے کرا اے جی میل ءِ I D بالکل تیار بیت۔ کمو سرچنگ کنتے، سرچنگ ءَ چہ رند مئے کرا جی میل ءِ I D pitch بیتے۔ پچ بئیگا چہ رند چے کنگی شمارا، ما شمارا گوشاں۔ انچو کہ مئے کرا واپا ہما پیج اتکا کہ ما شروع شروع ءَ کہ پچ کتگے تے، او گوگل ءِ توکا ما رویں، مارا خبر کپیت کہ مئے کرا جی میل ءِ I D بنتا یا نا۔ انچو کہ ما گوگل ءِ توکا کلک کتوں، کلک کنگا چہ رند شمارا سجے I D شمئے کرا پچ بینتے۔ انچو کہ ما اے I D بنینتا بیتگے، اشے sabirrahim71@gmail.com، اے I D مئے کرا بنت۔ او اے I D ءَ ما پچ کنیں وتی جی میل ءِ توکا، یعنی کہ ای میل ءِ توکا۔ ما یکدم ڈنا درکایاں۔ ڈنا درکایگا چہ رند نی ما رواں وتی جی میل ءِ توکا۔ انچو کہ ادا گندگئے کہ sabirrahim71@gmail.com، اے پورا مئے کرا یتک۔ نی ادا چہ ما رواں ڈنا، بالکل اشیا ما کٹ کناں، چیا کہ مئے کرا جی میل ءِ I D بالکل تیار بیتا۔ نی ما رواں وتی جی میل ءِ توکا۔ انچو کہ سجینانے موبائل ءِ توکا اے ڈولے جی میل ءِ نشان وا لازم بیتے۔ اے جی میل ءِ نشان لازم بیتے، ایشی ءَ شما کلک کنتا۔ کلک کنگا چہ رند وتی جی میل ءَ ادا چہ پچ بکنتا۔ ما ادا کلک کناں، ادا چہ کلک کنگا چہ رند شمارا ما پیش داریناں۔ انچو کہ ما جالترا رواں، ادا شما گندگئے کہ ادا لکھتا صابر رحیم، اے مئے جی میل اے، ما انی نوکین بنینتا بیتا ہمشی اے۔ ما ایشی ءِ سرا کلک کنانی او ادا چہ شما گندگئے کہ بالکل اے نوکین مئے کرا بنتا او ایشیانی یوٹیوب ءِ توکا چون کاریں او یوٹیوب ءِ چینل ءَ چون بنینے، یوٹیوب ءِ توکا کار چے پیم کنگی او یوٹیوب مارا پیسہ چون پیم دنتے، ما درستی گپانا اسٹیپ بائی اسٹیپ ویڈیو بنینان کناں، شمئے دیما کاران کناں۔ او مرچی ما جی میل ءِ I D بنینتگی، باندا جی میل ءِ I D ءَ یوٹیوب ءِ توکا چینلے بنیناں و شمارا پیش داریناں۔ امید کناں کہ شمارا مئے ویڈیو دوست بیتا۔ اگاں ویڈیو دوست بیتا، لائک، شیئر، کمنٹس لازم بکنیتا و انشاءاللہ بانداتگی ویڈیو ءَ گڑا شمارا ما یوٹیوب ءِ چینل ءِ بابت ءَ سرپد کناں۔ اللہ ءِ میالے۔